بعد ما كونفيغورينا لي فيلتر، المرحلة الجاية كونو نتستيو لي فيلتر اللي حطيناهم. أول حاجة باش نجمو نتستيو لي فيلتر هي ساعة نثبتو الفيو اللي نحنا فيها هي اللي أبليكينا فيها لي فيلتر. دونك كي باش نرجعو نخليو الفيو كيما هي ما نبدلو حتى شي. دونك كي باش نرجعو لهنا أول حاجة نمشيو لاكو، وهوني تظهر لنا الانترفاس اللي باش يكونوا فيها لي دوني، باش يكونوا فيها لي رابور بصفة عامة. باش نخرجوا من الفيو نتاع الادمينستراسيون، ولهنا دونك كيما تشوفوا فما بيرسوناليزاسيون طون ريال ولي كات رابور اللي حكينا عليهم. اهم شيء باش نجمو نتستيو سورتو لي فيلتر ولا لي زوبجيكتيف ولا اي حاجه تصير هي طون ريال لهنا. دونك طون ريال هو اللي باش يمكننا كون نشوفو اسكو لي فيلتر نتاعنا ils se sont appliqués correctement ou pas. دونك فيو دانسامبل، وهوني باش نجمو نتاكدو لازم الساعه نكونو انستالينا الكود كيما تفهمنا المره اللي فاتت. دونك حكينا كونو الويب ماستر ولا الديفلوبر يكون حط الكود نتاع السويفي نتاع جوجل اناليتيكس بارتو في السيت ويب في لي باج الكل، باش هكاكا نجمو نكابتيو لي فيزيت و ترافيك. دونك لاني طون ريال زيرو خاطر on n'a pas installé tout ce qui est le code. Mais ce qui est important, une fois le code est installé, باش نجم تستي est-ce que ça marche ou pas، لازمك كي تكونيكتي ولا تمشي للسيت ويب نتاعك من وسط الشركة من لي زادريس اي بي اللي نحنا اون اكسكلو، لازم تقعد زيرو. كان معناها تظهر تجي مثلا 1 ولا 2 ولا 3 personnes، c'est que le filtre il s'est pas bien appliqué. Généralement les filtres ils mettent entre 24 heures 48 heures pour s'appliquer، ou ça prend pas beaucoup de temps. Donc ça dépend de Google Analytics. Mais le plus important pour tester c'est la vue temps réel. Donc هوني كملنا من الكونت هذا اللي هو c'était juste pour montrer comment créer un compte, comment le configurer à neuf. وتوا باش نمشيو نشوفوا un compte qui est déjà populé فيه des données موجودين ou c'est des données réelles معناها نتاع جوجل en tant que tel. Donc الكونت اللي باش يسمح لنا كون نشوفوا des vraies données ou des données analysées وباش نشوفوا بالحق معناها des données qui ont du sens، اللي هو compte de démonstration لهنا. donc تكتبوا démo Google Analytics compte de démonstration. donc le compte de démonstration هو الكونت نتاع ce qu'on appelle Google Merchandise Store، اللي هو لهنا يبيع tout ce qui est معناها les produits Google. وين باش نلقاو الكونت اللي باش ندخلوا لهنا accéder au compte de démonstration. donc le compte de démonstration كيما قلنا باش نلقاو فيه des données réelles. voilà, une fois on accède au compte تشوفوا توا اللي معناها c'est un compte, c'est un vrai compte فما des données. donc تشوفوا لهنا اول رابور اللي هو audience. نوريكم الطون ريال اللي شفناه قبيله كيما تشوفوا معايا من هنا معناها موجود طون ريال. تلقى les utilisateurs actifs اللي هم موجودين على السيت ويب نتاع جوجل ميرشاندايز ستور نتاع جوجل. وتشوفوا لهنا il y a beaucoup de données. vraiment Google Analytics c'est une machine. donc ça propose معناها برشا des données. وهوني تلقى même يعني répartition par rapport au type d'appareil. donc تلقى ordinateur mobile. هوني par seconde c'est très détaillé موجودين beaucoup d'informations. وهوني temps réel فيه الفيو d'ensemble يعني يعطيك بصفة عامة شنية اللي صاير. كيما تشوفوا يعني les principaux lieux منين قاعدين يعملوا les visites الناس هذوما. تشوفوا zone géographique, source de trafic, etc. وعندنا les autres rapports. donc l'audience كيما قلنا هما tout ce qui est الناس هذوما شكون هم معناها بالضبط يعطيك les détails كيما تشوفوا لهنا les utilisateurs. وهوني تشوفوها ان شاء الله في الاناليز في توتوريال اخر. شوفوا كيفاش نجمو نعملوا اناليز نتاع لي توندونس هذم. qu'est-ce que ça veut dire les métriques لهنا les dimensions. نحاولوا نفهموا exactement
هذا الكل معناه شنو يعني بالضبط. مي سكي سور هوني لودونس باش تعطيك فكرة على شكون معناه لي فيزيتور نتاعك. هوني لاكيزيسيون كيفاه جبنا الناس هذوما معناها باش فيزيتيو السيت ويب نتاعنا. تشوفوا لهنا organic search, referral, direct, paid search, donc tout ça vraiment très très détaillé. وتشوفوا لهنا par ordre يعني les sources de trafic. Donc اللي من بعده فما comportement. Donc une fois sur le site web شنيا يعملوا الناس هذوما بالضبط كيفاش comportement de navigation نتاعهم. تشوفوا لهنا قداش من page vue. Donc قداش en moyenne ils ont passé de temps sur le site. و taux de rebond اللي هو كون الإنسان يفيزيتي سيت يشوف جوست الباج الأولى ما يعملش معها forcément une interaction ويخرج. دونك هذا هو taux de rebond. وكان تحبوا تشوفوا أي définition تاع métrique جوست معناها تحطوا لهنا الكورسور وتشوفوا معناها pourcentage de session avec consultation d'une seule page de votre site au cours desquelles aucune interaction n'a été enregistrée. معناها يدخل يشوف الباج الأولى يخرج directement. Donc لهنا vraiment c'est encore plus détaillé. الرابور الأخراني اللي هو tout ce qui est conversion. Conversion لهنا تشوفوه في tutoriel وحده. Bien sûr chaque rapport on va le détailler mais le conversion هي كونه l'utilisateur avec le visiteur اللي جا السيت ويب نتاعنا il a réalisé l'objectif qu'on veut اللي هو que ce soit يعمر formulaire يشري un produit tout ça باش تشوفوه ان شاء الله في الكونفرسيون. دونك ان شاء الله التوتوريال تاع اليوم عجبكم وابونيفو. دونك تابعونا في الشين هذه اللي باش نحطوا فيها ان شاء الله d'autres tutoriels باش معناها نزيدو نفهموا اكثر جوجل اناليتكس. Merci beaucoup et à la prochaine.